ماڻهو بيزار ٿي ويا آهن، ٻچن کي کارايو چڱو ڪرايو، ڪمائي ڪمائي مري ويندو، سڄي عمر ائين تنهنجو ڪم آ. پاڙي جا آهون تڏهن چوان. ڪاڏي پاڙي جو آڙي؟ گڏ گڏ هيا نه گهر اسان. گڏ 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 هل هل. ناراض ٿا ٿيو يار مان ته صحيح ٿو چوان. ناراض ٿو ٿئي چٽا بڻا ڪڍ پيو آ. ڪڍ پيو ٻچن کي چڱو نه کارائيندو معنيٰ. نه تان کارائيندا اسان نه کارايون. بس ادا. اچو. ها هلو هلو ٺيڪ آ مان پهتو آ پهتو آ ڀاڄي هلا. هي دادا وٺو سائين. اري واهه ڇا آهي ڇا ڳالهه آ خير آ. هي ڇا ٿا وٺو ڪڍو سائين هي ڇا آهي؟ هي ڇا ٿا چئو؟ بابا مان ڀاڄي ٿو وٺان ڇا ٿو ڪيان؟ سائين ڇڏيو نه وٺي ني بابا. ادا هي تون ڇڏ هن کي. ها سائين بابا بيهو ته بابا ڳالهه ته ٻڌو توهان هي چڪر ڇو ٿا ڪيو؟ اري ادا ڇڏ يار تون به نٿي هلي سبزي ڇا ڀلا آهي رکو ڏي رکو رکو سائين رکو مان سمجهايان ٿو نه. توهان ڇڏيو نه وچ ۾ ڇو ٿا اچو. مان ٿو چوان ته توهان پٽاٽو نه وٺو ۽ سبزي وٺو ئي بابا نه. تنهنجو ڪهڙو ڪم مان پٽاٽا وٺان ٽماٽا وٺان بصر وٺان تنهنجو ڪم ڪهڙو يار. ماڻهو ٻڌن ٿا يار پاڙي جا آهيون. ماڻهو ٻڌائڻ وڏي ڳالهه آهي يار پري ٿي هلو. اڙي صحيح ٿو چوان ادا رمضان جو مهينو هلي ٿو گوشت کائو وڏو کائو ننڍو کائو مرغي کائو ڇا ٿو ٻولي. بابا مان گوشت وٺان مڇي وٺان ڪڪڙ وٺان منهنجي مرضي آهي. پاڙي جا آهيون مان ڏسان ٿو. پاڙي ڇا جو پاڙي جو بابا ڪهڙي طرح ٿيو آهي. چڱو کارايو. هل بابا هل هل پري ٿي هل. وٺو توهان جي مرضي برابر. وٺو توهان جي ادا تون بصر ٿو تو بصر ٿو. وري به توهان کي ڳالهه ٻڌو مڇي به تازي آئي آهي مارڪيٽ ۾ سبزي به ڇڏيو رمضان جو مهينو. 2 منٽ ڳالهائڻ ڏي ڳالهائڻ ڏي. ها هلو. توهان ڇڏيو سائين. اڙي ڇڏ نه ها هن سان هن سان. اڙي با تون ته ڇڏي نه يار. ها چٽو آ تنگ ٿو ڪري بابا 2 منٽ ڳالهائڻ ڏي. ها ٺيڪ آ گوشت ڪلهه کاڌو اٿو مڇي نه هلي مارو ٿو ها مارو ٿو. اڙي ابا سڀ يار ڇڏيو ابا ڇو سبزي جي ڪري پيا آهيو ڀلا توهان سمجهو ڇو نٿا. بابا هيڏي رک هل پري ٿي هل. مارڪيٽ ۾ مڇي آئي آهي تازي اها وٺي ڀلو ٿي ادا. بابا ڇو وٺان مارڪيٽ مڇي آئي آهي. چڱو کارائي رمضان جو مهينو ٿو هلي ڪجهه چڱو کارائي ٻچن کي. سياڻو ٿي ماڻهو به سياڻو ٿي بابا مڇي به کاڌي آهي مرغي به کاڌي آهي توسان بابا اڳي ڇو ڀلا رمضان جو مهينو آهي روز ڪڏهن مڇي ڪڏهن ڀلا ڪجهه ڀاڄي ماڻهو وٺي نه يار. سبزي کائي کائي ماڻهو بيزار ٿي ويا آهن، ٻچن کي کارايو چڱو ڪرايو، ڪمائي ڪمائي مري ويندو، سڄي عمر ائين تنهنجو ڪم آ. پاڙي جا آهيون تڏهن چوان. ڪاڏي پاڙي جو آڙي؟ گڏ گڏ هيا نه گهر اسان. گڏ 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 هل هل. ناراض ٿا ٿيو يار مان ته صحيح ٿو چوان. ناراض ٿو ٿئي چٽا بڻا ڪڍ پيو آ. ڪڍ پيو ٻچن کي چڱو نه کارائيندو معنيٰ. نه تان کارائيندا اسان نه کارايون. بس ادا. اچو. يار حڪم هو ته ڏيڻ تي بيٺو آ. ڇڏي يار ٽماٽا تو ڇڏي چوان ته نه وٺ سبزي يار. تور تور تور. چريو آ راجا. ڇا ڀلا نٿي هلي ڇا؟ نه ڏيس مان ته نه نه ڏيس نه. هن کي ڇڏ دماغ خراب اٿس نه ڏيس. منهنجو دماغ خراب آ. پتو وٺي اڙي چريو آ ڇا؟ توسان منهنجي ڪا ڀت برادري ڪو سلام دعا مان ته سڃاڻندو آهيان. نه مان ته سڃاڻندو آهيان. ها اها ڳالهه آهي نه ماڻهن جي منهن تي خار ٿو ڪري ٻڌايانء. ها اڙي. ڳالهه اها آهي منهنجي گهر ۾ جيڪا ماني ايندي آهي نه ٽڪي اسان جي گهر ۾ مان کائيندو آهيان تڏهن چوان چڱو وٺ نه. ڪري ٿو. ابو هي يڪو جيڪو آهي ڌوڻ جيڪا هنئي انهيء ڪري ايندي. ها ته اتان جي ماني ايندي آهي نه اسان ڏي ٽڪي مان چوان پيو ٿورو گوشت بوشت وٺو نه. پٽ اڄ کان پوء تو ڏي ماني نه ايندي مان ڪنهن غريب کي ڏيان چنڊا ڏنڊا ڏوٽا تو ڏي ماني. ها هل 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 بابا هل هاڻي هل. مڇي مڇي وٺ ها مرغي مرغي سبزي روز کائيندا. هاڻي هل هاڻي سبزي روز. توهان پنهنجي لاء ائين ڪر نه پنهنجي لاء سبزي وٺ مان ڏي مرغي موڪلجانء. ڇا جي لاء موڪليان بابا ڇو موڪليان؟ خيرات جي ماني ۾. ها خيرات ۾ نه خبر آ تون پنندو آهين هاڻي. مڇي کي ترجيح آهيان روز نه ڀاڄي مان نه کائيندو آهيان. اڙي اڙي تون ٿي ٿو ڪير هاڻي منهنجو. پاڙي جا آهيون نه ڇو؟ ها خيرات جي ماني مان کائيندو آهيان نه توهان وري. اڙي هل. ختم ڏيندا. هل بابا هل هل ڇڏ ختم خبر آهي معتبر آ تون ختم ها نه بچ تو نڪرندو ئي نه خبر آ. ننڍو تنهنجو کڻي ايندو آ نه اسان جي وڏن کي ختم. بابا هل هاڻي هل هل مٿو نه مٿو نه. سيون هجن سيون. يار هي خبر بابا وڃ ڪا ته اسان جي مرضي آهي ڪا سيون بچائي وڃ بابا ظالم چنڊا بڻا چنڊا پريشر آهي چل چلي دماغ اسان توري کتو پڙي بابا ڇڏي چنڊو وٺ نه هل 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 نه وٺندي نه اڙي منهنجي به روزي وڃائي يار هر ڀر ڀڄرائي ڇڏي همراهه کي. روز سبزي دال کائي ٿو مون کي نه ڏيس يار ڪجهه مرغي وٺي ڪو گوشت وٺي ڪو ڇا مرغي جي ڳالهه نه مڃي ني ادا. هاڻ تون به يار خيرات جي ماني موڪلجانء نه موڪلجانء. هل ٺيڪ آ مان موڪليندس بس. تون به وري سبزي موڪلندين روز. سبزي نه موڪلندم مرغي موڪلندم. هلي پنهنجي ٿي وري روز پچائي متان موڪلين مرغي نه تڪڙ نه ڪندم بس. رمضان شريف اٿو خيرات جي ماني ڏيو. ڏيان بس. ها اڳ ۾ اسان ڏي موڪلنداسين.